اے ݙیہدے پئے وے اے ڈالا۔ اے ٻجھو کیڑھا ڈالا ہے۔ پچھوں چار سیٹاں لڳیاں ہوئیاں، ریوو آر۔ اڳوں کار ہے جناب، 88 ماڈل۔ 88 ہے کہ 82 ہے؟ 82، 86 ہوسی ہے نا؟ 75 تاں نہیں، 75 تاں نہیں، 75 نہیں۔ تاں اے ڈالا ہی ݙٹھا نے کتھائیں؟ ہاں نا، وت شوق دا کوئی مُل نہیں۔ کیݙی سوہݨی سیٹنگ تھئی کھڑی ہے۔ وچ کرو ݙیکھو سارے، پٹیاں ݙیکھو، لائن ݙیکھو، تساں آکھسو بھئی جینوئن ہے۔ السلام علیکم، گڈ مارننگ، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک، خیر خیریت ہے؟ اڄ تک کرینے مزیدار ولاگ شروع۔ تو ویور، اڄ میݙے تے کم کار ٹھیک ہن، میں وینے نادرا آفس وچ کوئی لائسنس دی وجہ کوں، تے چھوٹا بھرا اڄ ویندا پئے جیڑھا ہے اپݨے فصل تے کوئی کھاد شاد لاوݨ۔ تاں ٹریکٹر جیویں کہ ݙیہدے پئے ہو، ہالے نواں ٹریکٹر میݙا نہیں آیا، انشاءاللہ آ ویسی۔ تاں ویور، تیاری کیتی کھڑا میں، بس وینے ہیں، کرینے سفر دا آغاز۔ پر نزدیک ہی ہے، پہاڑ پور وینے۔ تے میکوں سارا پروسیجر دا پتہ ہے کونا، لائسنس والا کے کرݨا ہے تے کے نہیں۔ ہک اتھاں ونڄ کے جیڑھا ماحول ہوسی، ݙکھیساں تہانوں۔ ویور، میں پہنچ آیا پہاڑ پور۔ تے نادرے کجھ کم ہئی، ادھا کم تھیا، ادھا نہیں تھیا۔ تے پچھلے ٹائر جیڑھا ہے نا کار دا، ہوا کڈھی کھڑا ہئی، پارکنگ وچ کھڑا ہم تاں۔ شکر ہے ٹائم تے چیک کراوݨ آیا بھئی کار ٹھیک کھڑی۔ تاں ہݨ پنچر لواوݨ آئے ٻیٹھے ہیں، ݙیکھاں چیک کرینے پنچر ہے یا نہیں۔ میݙے نال ہن میݙے پتریر نگاہ حسین جاڑا صاحب۔ نگاہ صاحب، کیا حال ہے؟ چنڳے ودے ہو؟ کیویں نبھدی پئی؟ کے ماحول ہے اڄ کل، کے مصروفیات؟ تعلیم شروع کیتی پئے؟ ویور، تریہہ لڳ ڳئی، ٻہوں زیادہ گرمی ہے۔ پاݨی پیندے ہو تاں آؤ۔ باقی ماحول ݙیکھو، اے پنچر والی شاپ تے آئے ٻیٹھے ہیں، ݙیکھو۔ اساں کے نویں، اے وی نویں لڳدے ہن۔ ویور، سال تھی ڳئے اس کار کوں چلیندے، اوویں میݙا 5 سالاں توں بعد پہلا پنچر ہے۔ ویور، تساں ویگو ڈالے ݙٹھے ہوسن، ریوو ݙٹھے ہوسن، لیکن اے ڈالا کتھائیں نہ ݙٹھا ہوسنے۔ جیڑھا تہاکوں میں ݙکھاوݨ والا ہاں۔ 1، 2، 3۔ اے ݙیہدے پئے وے اے ڈالا۔ اے ٻجھو کیڑھا ڈالا ہے۔ پچھوں چار سیٹاں لڳیاں ہوئیاں، ریوو آر۔ اڳوں کار ہے جناب، 88 ماڈل۔ 88 ہے کہ 82 ہے؟ 82، 86 ہوسی ہے نا؟ 75 تاں نہیں، 75 تاں نہیں، 75 نہیں۔ تاں اے ڈالا ہی ݙٹھا نے کتھائیں؟ ہاں نا، وت شوق دا کوئی مُل نہیں۔ کیݙی سوہݨی سیٹنگ تھئی کھڑی ہے۔ وچ کرو ݙیکھو سارے، پٹیاں ݙیکھو، لائن ݙیکھو، تساں آکھسو بھئی جینوئن ہے۔ پاکستانی انجینئر کہیں کول گھٹ نہیں بھائی۔ ویورز، اساں اتھاں ڈیرہ اسماعیل خان پہنچے ہیں۔ تے ڈیرہ اسماعیل خان نادرے اچ کم ہئی، لیکن کم نہیں تھیا۔ تاں بھکھ لڳی ٻہوں زیادہ، وت اساں آکھیا بھئی ڈیرے دی جیڑھی مشہور صحبت ہے نا، او کھانے ہیں تے تہاکوں ݙکھینے ہیں۔ تے اتھوں بعد جیڑھا ہے ساݙی واپسی ہوسی گھر۔ تاں کار دا ٹائر اڄ ڄاݨ کے ݙینہہ اچھا نہیں رہیا ساݙا۔ کار دا ٹائر ہی پنچر تھی ڳیا ہئی۔ تے ٹائر پنچر لوائے تے جے تہاکوں ݙکھایا تھا ہم۔ بس ہݨ کھانا کھانے ہیں، کھانا کھاوݨ توں بعد واپسی ہے۔ میݙے نال ہن بابا جانی تے نال ہک کزن وی ہئی، او اپݨا کم ڳئن کینٹ اچ۔ انہاں دا کوئی آرمی دا لیٹر آوݨا ہئی جاب دا، تے اس بارے پتہ کرݨ ڳئے۔ دعا کرو انہاں دا کم ہی تھی ونڄے۔ تے ملدے ہیں، تہاکوں ݙکھینے سارا ماحول۔ ڈیرے اڄ سچی ٻہوں گرمی ہے، ٻہوں زیادہ گرمی ہے اڄ، ٻہوں زیادہ۔ اللہ پاک رحم کرے، اڄ وت گرمی دی لہر زیادہ ہے۔ ویورز، کھانا ساݙا آ ڳیا۔ اے ہے جی ساݙے ڈیرے دی مشہور سوغات صحبت۔ ایکوں سرید ہی سݙیندے ہن۔ بسم اللہ کر کے اساں شروع کریندے پئے ہیں۔ تساں وی کھاوݨے تے آ ونڄو۔ تے ویور، کھانا کھاوݨ توں بعد تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ ویور، ساݙی واپسی تھی ڳئی، اساں تقریباً رنگ پور پہنچے ٻیٹھے ہیں، گھر دے نزدیک۔ تے اتھاں اپݨے مامے دی دکان تے آئے ٻیٹھے ہیں۔ ماما تے بابا جانی گپاں تے شروع ہن محفل تے۔ تے ماما ساکوں پلیندا پئے لسی۔ میں آکھیا لسی پیوں تے ویوراں کوں نہ ݙکھاؤں، اے تھی نی سڳدا۔ لسی تاں وت لسی ہے۔ دیہات دیاں شاناں۔ ماما حال سݨاؤ، خیر ہے؟ میݙے ویوراں کوں سلام کرو چا۔ تے ساݙا چینل سبسکرائب کرو۔ ݙیکھ، آکھ ݙیکھ۔ ساݙا چینل سبسکرائب کرو۔ السلام علیکم۔ اچھا ویور، ملدے ہیں، جیڑھا ماحول ہوسی ݙکھیسوں۔ یار، 2.5 کلو آلو ݙے، 2.5۔ ستھرے ستھرے، کپ کٹ آلے نہ ہوون۔ زبردست۔ بھائی کیسے ہووے؟ آلو، ٹماٹر، سکا تھوم۔ ٹھیک ہے۔ کتنے تک ݙیݨا؟ 100 کا خرچہ تھی ویسی۔ ٹماٹر ہی لا ݙے، فریش آیا پیا ٹماٹر۔ ہائے ہائے۔ ساوی مرچ۔ اوئے یار، اے میری فیورٹ شے ہے۔ کچالو، اے ݙیویں یار۔ ہاں۔ ساوی مرچ ہی تازگی ہے نا؟ بھنڈی کوں چھوڑ۔ اے ہن ویور کچالو، آلو کچالو۔ تمباکو نوشی صحت کے لیے مضر ہے، لہذا گریز کیجیے۔ ویور، اے ساݙا رنگ پور اݙا، اتھوں دی سبزی، ہر چیز فریش فریش۔ تہاکوں کچالواں دا، اے کچالیاں ہن۔ یار ݙیکھو، اے ہچیاں تھئیاں تے بچسی کجھ۔ کلو 2 کر۔ اے کچالو تے یار ٻیا ناں ہی ہے کوئی۔ اروی، اروی۔ اروی سݙیندے نے کوں۔ ساݙی گلی دی۔ ویور، گرمی اتنی ہے، اڄ گرمی بہت زیادہ نہیں؟ کھل ڳئی استاد۔ کھل ڳئی ہے، بس ٹینشن لڳی۔ اے تہاݙے ٹماٹر آ ڳئے۔ جی ہاں۔ اے تہاݙے آلو آ ڳئے۔ جی ہاں۔ اے تہاݙے اروی آ ڳئے۔ جی ہاں۔ اے تہاݙا سکا تھوم آ ڳیا۔ ہاں۔ اے تہاݙا شمع والا گھیو آ ڳیا۔ ہاں۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ اے ہݨ بند کر ݙیواں؟ بند کر ݙے۔ اے ہݨ دیکھیے بند۔ ہاں، بابے کول پچھو نا بھائی کجھ ہے۔ اے ٹائر ویور پنچر تھی ڳئی ہے۔ کار ویور کیتی تھی سٹارٹ، تاکہ جے رہے نا تھوڑا جیہاں کوں ٹھڈا کروں، اے سی وغیرہ چلاؤں۔ کار کھڑو تے اڄ ٹمپریچر کتنا ہے پتہ نہیں، اڄ ٻہوں 40۔ اے ویور میٹر یار میرا میلا تھی ڳئے، کے وجہ ہے ایسا نہیں تھیندا پیا۔ ادا کوئی ٹوٹکا ݙیسو چا کاراں والے شوقین جیڑھے ہو۔ ویور ہݨ واپسی ساݙی، امید کرینا تساں سارے ٹھیک ہوسو۔ نویں دوستاں کوں گزارش ہے ساݙا چینل تے سبسکرائب دا بٹن لا ݙیو۔ تے اڄ کرایم پیکج، تے اڄ کول انشاءاللہ ولاگ ریگولر ایہو اپلوڈ کریسوں۔ تے ویور زانگ والا میرے نال بالکل دھوکا کیتے بہت زیادہ۔ میں 150 جی بی والا پیکج کرینا ہونداں تقریباً مہینے دا، تے میݙا اگر 30 ݙینہہ نہ تڳے تاں 26 ݙینہہ تاں تڳدے ہی تڳدے، 22 ݙینہہ تاں کم از کم تڳدے نا۔ لیکن وت وی ہک ہفتہ، 14 تاریخ کوں ڄݨ کے کرایم، 14 تے 14 28 نہیں تھیا، 22 کہ 20 کوں کال آ ڳئی ہے، صاحب تہاݙا پیکج جیڑھا ہے۔ میں کہا خدا دے بندے ہݨ تاں 14 کوں کرایم۔ آکھے اچھا، ہا ہا، کے تھیا کھڑے، وا کال کٹ ڳئے۔ آکھے اچھا جلے وت پیکج مکݨ والا ہوسی، وا ریمائنڈ کال کریسوں۔ میں کہا ٹھیک ہے، کرا چا۔ وت جیڑھا ہے نا، میں جلے تقریباً چار پنج ݙینہہ بعد ویڈیو اپلوڈ کراں تاں نیٹ کم نہ کرے، اݙوں محرم آ ڳئے۔ وت اتھاں سارے پاسے تاں ٻہوں زیادہ نیٹ ورک بلاکیج زیادہ ہوندی ہے نا، 11ویں تک تاں ہوندی ہے۔ بہرحال نیٹ بند رہی ہے، وت ہک ݙو ویڈیو اپلوڈ کر سڳاں۔ تاں اڄ جیڑھا ہے نا ولا پیکج کرایم، انشاءاللہ، انشاءاللہ ویڈیو لڳاتار آسن۔ تساں چینل سبسکرائب کرݨا ہے، ویڈیو پورے ݙیکھݨے ہن، ساکوں سپورٹ کرݨا ہے چنڳا منڈ کے۔